هل ڀاء هل استاد ڪاڏي وئين ماني لڳائي بابا ماني لڳائي گراهڪ ويٺا آهن انتظار ۾ جلدي ڪر جلدي ڪر 4-5 نان هڻي وٺ يار جلدي ڪر. ها سائين ها. ڇا؟ هي گامو هي گامو گونگو ها. اچھا هٿ ٿو ڏي. جلدي ڪر جلدي ڪر ماني لڳائي ماني لڳائي جلدي ڪر. کڻي ٿو اچان سائين کڻي ٿو اچان حاضر. ها اچھا وات ۾ سور اٿئي. ها ها ماني ڏيان ڏيان ٿو. اوئي پيٽ ۾ سور اٿئي. ماني لڳائي جلدي ماني لڳائي سائين کڻي ٿو اچان نه بابا هڪڙو. ها ها ماني ڏيان ٿو وڃي. اي پيٽ ۾ سور اٿئي. ڪڏهن ڪڏهن کان پيٽ ۾ سور اٿئي؟ ها هن ۾ ڀاڄي وجهي کائيندا آهن ماني. ها ڇا؟ هن ۾ ماني رکندا آهيون. ٻوڙ رکي ها. ها ائين کائيندا آهن ماڻهو. سياڻو آهي. سياڻو آهي. ها ڇا؟ ڏاڍو پيٽ ۾ سور اٿس يار. هن کي همراهه کي سڏ ڪيان. ڊاڪٽر او ڊاڪٽر ڏيکاريو ڏيکاريو ڊاڪٽر کي ڏيکاريو. ڇا ٿيو آهي؟ خير ته آهي؟ ڊاڪٽر صاحب هن کي پيٽ ۾ سور آهي. رات کان وٺي پيٽ ۾ سور اٿس. ها ها بابا جلدي مانيون لڳائي يار. ڇا ٿيو آهي؟ مانکي ٻڌاء مانکي ٻڌاء. ڇا ٿو چئي ڏس ته. ها ڇٻي آ ڇٻي. هن ۾ ڀاڄي وجهندا آهيون. اڇا ڇٻي ۽ پليٽ کپئي خالي. چئي ٿو پيٽ ۾ سور آ مونکي چئي. ها ٿيو ڇا آهي؟ مونکي سمجهائي نه هو چريو آ مونکي سمجهائي. ها ها ڇٻي. ها گراهڪ کائيندا آهن ٻڌائي. هڪڙو منٽ سائين توهان دماغ ئي ناهي مان سمجهان ٿو. ها مان سائين هن جي ڳالهه سمجهان ٿو. مان سمجهان اصل ۾ مان سمجهان ٿو مان سمجهي ويو تنهنجو جيڪو مسئلو آهي. مان اهڙن چرين گونگن جون ٻوليون سمجهندو آهيان سائين. ڇڏيس ته مان سمجهايان. ڇا مسئلو آهي سائين ڇا مسئلو؟ هڪڙو منٽ چپ سائين ها چپ ڪر نه ميان ته سمجهايانس نه. ڇا ٿو چئي؟ سائين اصل ۾ هي چئي ٿو مان رات 1 بجي کاڌي ماني پوء اتو جيڪو آ ماني مون کي معنيٰ گڙٻڙ ڏني آ بد ٿي پيو آ هاڻي هن جو پيٽ معنيٰ ڦوڪجي ويو آ اها ئي ڳالهه ڪري ٿو هي. 1 بجي کاڌي ماني پيٽ خراب ٿي پيو نه. قبضي ٿي پئي ٿي باقي. اچھا اها ڳالهه آ هاڻي سمجهي ويم نه مان. هي نه ڇا مسئلو ڇا؟ پاڻي گهري ٿو ساجد. پاڻي پي نه پيٽ ۾ سور. اڙي باهه ۾ ٽوٽا وجهندا هون. ها ڇا سائين هڪڙو منٽ اچو تڪليف ڪيو. ڇا ها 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 گراهڪ ائين ئي کائيندا آهن نه. ها پاڻي پي پاڻي پي پاڻي پي پاڻي پي. پيٽ ۾ سور اٿس پاڻي ڪيئن پيئندو سائين؟ اڇا هي بازار ۾ 50 روپئي ملندو هي 30 روپئي. ها کڻي وڃ کڻي وڃ بس کڻي وڃ کڻي وڃ هل بس کڻي وڃ مان پئسا ڏيان ٿو تون کڻي وڃ. واش روم جي ضرورت اٿئي. پريشان ڪيو اٿس نه هن کي اڃ لڳي ٿي. ادا ٻيو گلاس پاڻي جو ڀريا هي پيو بس نه پاڻي. اڙي چوان ٿو بک لڳي بک لڳي آ مون کي. هي گامون ته گونگو هيو. چو اڙي چوان ٿو هڪڙي ماني ڏي هن ۾ ٿوري سبزي يا دال ڏي ته ماني کاوان. پاڻيء جا گلاس ڏي ڏيوان ڏي ڏيوان. پوء هيء گونگي ٿيڻ جي ڪهڙي ڳالهه هن ۾؟ ته مان چيم ڪري پڇا ڪيان توهان کي انت منهنجو آواز نڪتو توهان کي ڳالهه سمجهه ۾ نه آئي. ماڻهو آهي هو هوٽل جو مالڪ آ اي تون بيرو آ مان سمجهي ويو آهيان. بيرو ڪاٿي ڊاڪٽر آ. ڪير ڊاڪٽر آ نه تون ڊاڪٽر آ. جانورن جو ڊاڪٽر آ نه مان. جانورن جو آ ته منهنجي ٻولي سمجهه ۾ نه پئي اچي ته بک لڳي آ مون کي هڪڙي ماني ۽ دال ڏي. سڌي سئين ڳالهه ڪري هل. مان ايڪٽنگ ڪيان پيو سمجهو ڇو نه پيا سڀ سمجهي ويا هي نه پيا سمجهن دقت. هي ڪهڙا ماڻهو آهن يار. وڏي ڳالهه آ يار بک جي ڪري گونگو ٿي ويو. مروان گونگي جي ٻولي نه ٿا سمجهو. ابا هڪ چانهه ۽ ڪيڪ ته کڻي آ جلدي. ها. ڇا ٿو چئي ڊاڪٽر صاحب؟ سائين مان سمجهي ويو مانس نه ڳالهه. ها مان سمجهي. هي چئي ٿو رات 1 بجي مان ماني کاڌي 1 بجي ان. آخر ۾ گهر ۾ پهچي تڪ معنيٰ تون به نه سمجهي. هاڻي هي ته وري اڃا وري مٽ. هڪ بجي. هي ڪورا سوبر ٿي ڪري ٻڌاء. ها تون اهو چوان مان هن کي. گاريون ٿو ڏي ڇا؟ مونکي توائي ٿي اچي هي سمجهي نه ٿو لعنتي تون سمجهي ويو آهين. هل. هل. ڪهڙي ڪاتي ڦاسائي اسان کي وڊيو ۾. ميڊم هلندو رڪشي تي؟ ها. جي ميڊم. جي جي. ڪاڏي ويندو؟ مان هيڏي ويندم ڏٺو ته اهو ڇا چوندا آهن مريم توپ. جي ميڊم. مريم توپ ڏي ويندم. ها ويو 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 ويو. ڪرايو گهڻو وٺندين؟ ڪرايو توهان جا ڪهڙا ليکا آهن ميڊم توهان لاء ڪرايي جا حساب آهن وڏي ڳالهه ڪئي اٿو وري به ٻڌايو نه گهڻو ڪرايو نه توهان سان حساب ته دل ئي نٿي ٿئي توهان سان حساب ڪيئن ڪندم. اڇا. نه نه حڪم آهي توهان جو توهان سان اهڙا ليکا ئي نه ڪبا. اڳي ڪرايو ٻڌائي ڇڏيو مناسب جيڪو به هجي. نه هاڻي توهان کي ڪرايو ٻڌايون يقين ڪر ماڻهو ڀلا لڳو ٿا سٺا ماڻهو آهيو توهان جون اکيون ڀليون يقين ڪيو اکيون اهڙيون ٻڌاين کلو ڇو ٿا الله وڙهو ٿا يقين ڪيو الله مان چوان پيو اهڙو ماڻهو مانکي ملي جنهن سان مان روح خوشي جون ڳالهيون ڪيان دل جون. ڇو توهان کي پنهنجي گهر واري ناهي ڇا؟ نه نه گهر واري آهي پر اها ڪني نمري موٽي ڍيڪار مان به چوان پيو ته مان کي ڪا اهڙي ملي جيڪا دوست مانجي دل کي سڪون ڏي ۽ خوشي ڏي يقين ڪر ٻڌو اڇا جي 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 اوهو اهو ڇا ٿي چئي نمبر ڏيندي آ؟ ها نمبر ڏيانو ها جي ها ڇو نه ڇو نه وٺو نمبر. ڇا زونگ اٿو موبلنگ اٿو؟ هي موبلنگ آ منهنجو نمبر وٺو. ها پوء ائين ڪيو ها جي هن ۾ ڊائل ڪري ڏيو مون کي نمبر پنهنجو. ها ڏيو. پوء مس ڪال به ڏيو ڏيو ڏيو. چانهه پيئندو چانهه؟ ها ها چانهه به پيئنداسين ماني به کائينداسين. اي مان ٺهراء. سڀ ڪجهه ڪنداسين ٻي ته ها وٺو. اڄ مان کي به سواري نه لڳي. وٺو نمبر. يقين ڪر اڄ مان کي سواري به نه لڳي. هي نمبر توهان جو آ؟ جي جي منهنجو نمبر آ هڻو. يقين ڪر نمبر ته توهان جو ڏاڍو سٺو ها د د د د د د د د د ها ها مان دادلي تنهنجي دادلي ڏس منهنجو منهن اهو ئي اٿئي ڀلو آ يا ڍلو آ اهو ته ٻڌاء منهنجا نه مان توکي سڃاتو. مان موٽي آيان. مان موٽي آيان. مان تو سان مذاق ڪئي. لو. چري مان مذاق ڪئي. لو. لو. لو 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 لو. مان ته مذاق ڪئي. جلدي ڪر لو. مان تو سان دادلي. مان ڊڊو سڄو ڏينهن ته تون رڪشو هلائين پئسا تون گهٽ ٿو کڻي اچين گهر هيڏو توکي مهنگو مان رڪشو وٺي ڏيندو آ. هاڻي مون کي ڳالهه سمجهه ۾ آئي سهڻي مايون ڏسي بس ترڪي ٿو پوين ها سهڻي مايون ڏسي ترڪي ٿو پوين بس ها يقين ڪر مان توکي چوان ٿو مان مذاق ڪئي دادلي مذاق معنيٰ اهي 500 روپيا اچي منهنجي تري تي ٿو رکين هيڏو لکن جو توکي مان 5 لکن جو رڪشو وٺي ڏيندو آ ٻڌائي ڇا ٿيو ڇا ٿيو ادي ڇا ٿيو ادي ادا ڳالهه ٻڌ ڇا ٿيو ڇڏي هي منهنجو گهر وارو آ هي منهنجو گهر وارو آ. مان هن کي رڪشو وٺي ڏنو 5 لکن جو ته ٻچن جي لاء روزي ڪري ها. هي فريء ۾ مايون کڻي ۽ گهمائي پيو. مون کي ته ڪي پڪي ماڻهو ڳالهه ڪئي. اڄ مان هن جو پاڻ آزمودو وتو. اڄ هن کي مان پاڻ ڏٺو. ٺيڪ آ. هاڻي هي رڪشو مان ڏيان ٿي نه ادي کي. اڳو پوء تون هاڻي گهر هلي وي. مان هاڻي رڪشو ڪمائيندم. رڪشو تون هلا. مان سڌري ويندم. تون رڪشو هلا. تون رڪشو هلا. ڀائو مان کي. هلو هل گهر توکي مان ڏسان ٿي. ادا تون هي رڪشو ڪايو نه آيو رڪشو توکي. آيو هل هل گهر تون هاڻي. هلان ٿو نه. رڪشو به ان کي ٿو ٿي ڏي. هل. هي هي اسان جي ته لهي ٿي وئي رڪشو ملي ويو عاشق هل ڀڄ عيد ٿي وئي ڀيڻا ويڙهن اسان جو هي هي مزو اچي ويو اسان کي رڪشو ملي ويو هل.